ویورز، امید کرینداں سارے خیر خیریت نال، اللہ دے فضل و کرم نال سارے ٹھیک ہوسو۔ تے جیڑھے ساݙے چینل تے نویں، جلدی چینل کوں سبسکرائب کر گھنن تے بیل آئیکن کوں پریس کر ݙیون۔ دوستو، تیاری کر گھدی، انشاءاللہ گھروں نکلے ہیں تے اساں ہک ناں سُݨے دربار دا، فرشتیاں والی دربار۔ تے انشاءاللہ ویندے پئے اتھائیں، تے اتھائیں ونڄ کے تہاکوں سارا وزٹ کریسوں، تساں انشاءاللہ ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے۔ تے جلدی جلدی چینل کوں سبسکرائب کر ݙیو۔ تے انشاءاللہ تہاکوں اتھائیں ونڄ کے ݙکھیندے ہیں پوری ویڈیو۔ انشاءاللہ اساں کجھ سفر طے کر آئے ہیں تے کجھ سفر اساں طے کریندے ودے۔ انشاءاللہ رستے تے اتھائیں ونڄ کے تہاکوں پورا سین ݙکھیسوں۔ فرشتیاں والی دربار اساں ناں سُݨے، اتھائیں ویندے پئے انشاءاللہ، تے اتھائیں ونڄ کے تہاکوں ہر شے ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ دوستو، اڄ ونڄݨ دا ارادہ کیتے سے تے موسم ہی ٹھڈا تھی ڳئے۔ گرمی پہلے دی نسبت نال اڄ کجھ کم ہے تے بدل ہی ہن، بارش دا امکان ہے انشاءاللہ۔ ماشاءاللہ دوستو، سفر چنڳا بھلا کیتی ودے ہیں تے گرمی ٻہوں ہے۔ ہک رکے ہیں پاݨی پیوݨ واسطے ٹھڈا۔ کئی مسلمان بھرا نے ݙیکھو تعاون کیتے پوری عوام نال۔ ٹھڈے پاݨی the system ٹھیک ہے، ݙیکھو ٹھڈا پاݨی اتھاں کوئی وی آندا ویندا مسافر، کوئی انسان رک کے اتھاں پاݨی پی سڳدے۔ ماشاءاللہ دوستو، تہاکوں ݙکھایا سے، ماشاءاللہ کہ جیڑھا سوہݨا سین ہے۔ او سامݨے تہاکوں کجھ نظر آندی کھڑی سی پل۔ ماشاءاللہ ٻہوں ہی پیارا سین ہے جیڑھا تہاکوں۔ دوستو، تہاکوں جیڑھا سین ݙکھایا سے، اساں پہنچ چکے ہیں ہیڈ محمد والا، اوندے نال ہی واقع ہے ٹی پی لنک کنال۔ تہاکوں اوندا سین ݙکھایا سے، اوندی ویڈیو ݙکھائی سے۔ اے ماشاءاللہ دوبارہ ݙیکھ گھنو، ٻہوں پیاری سین ݙیواندا پئے۔ گرمی فل شدت۔ انشاءاللہ دوستو، ٻہوں قریب پہنچ ڳئے ہیں دربار دے، تے رستہ ہی ٻہوں خراب جتھوں آندے پئے ہیں۔ گرمی دی شدت انتہا کوں پہنچ ڳئی ہے۔ پہلے تاں موسم بدلاں اتے موسم ٹھیک ہے، لیکن ہݨ گرمی ٻہوں زیادہ تھی ڳئی تے اساں ٻہوں قریب پہنچ ڳئے ہیں۔ انشاءاللہ اتھے ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں۔ ہر طرف پاݨی دے تالاب ہن، اتھوں مچھلی فارم ہن شاید۔ اے بچہ ݙیکھو ماشاءاللہ علم حاصل کر کے آندا پئے اتنی گرمی اچ۔ ماشاءاللہ فائنلی دوستو، دربار تے پہنچ ڳئے ہیں ٻہوں تھکݨ دے بعد، لیکن ناممکن ہے اساں ممکن بݨا کے پہنچے ہیں۔ تے انشاءاللہ تہاکوں اندر دے مناظر ݙکھیندے ہیں۔ اے ایندی ہسٹری تساں اپݨی اکھیں نال پڑھ سڳدے وے۔ تے انشاءاللہ تہاکوں جلدی اندر دا مناظر ݙکھیندے ہیں۔ دوستو، اے ݙیکھو مین دربار اے ہے جیڑھی تہاکوں نظر آندی پئی، ٻہوں ہی پرانی عمارت ہے، ٻہوں عرصہ دراز توں لڳدے کہ کھڑی ہے ایویں۔ ماشاءاللہ دوستو، اے اِٹ دی دا کٹائی کر کے اتوں لکھائی تھی پئی ہے، کلمہ، درود، اللہ دا ناں لکھی ہوئی ہے۔ ݙیکھو، تساں اپݨی اکھیں نال ݙیکھ سڳدے وے۔ ماشاءاللہ دوستو، اے ݙیکھو، دیوار کوں کٹ کے اللہ دا ناں تے محمد دا ناں لکھیا ہویا ہے۔ تے اے ٻہوں ہی پرانی عمارت ہے، مغل بادشاہ دے دور دی، شاہ جہان۔ تے انشاءاللہ تہاکوں اندر دا منظر ݙکھیندے۔ 84 ہجری دے وچ انہاں دی شہادت ہے۔ ماشاءاللہ دوستو، دربار نال ٻہوں اچھا قبرستان ہی ہے۔ ٻہوں ہی وݙا قبرستان ہے۔ اللہ پاک جیڑھی اتھاں آباد انہاں دی قبراں تے ہزاراں کروڑاں رحمتاں نازل فرماوے، انہاں کوں جنت اعلیٰ مقام عطا فرماوے۔ ماشاءاللہ دوستو، اے جیڑھی دولہے دی پڳڑی ہوندی ہے، ݙیکھو اتھاں کہ جیڑھی ٹنگی کھڑی ہن۔ پتہ نہیں، اللہ بہتر ڄاݨدے اے کیڑھی شے ہے۔ میں ݙساں؟ ݙسو، کیڑھی شے ہے؟ کیا مطلب ہے ایندا یار؟ میکوں لڳدے جنہاں دی شادی کائنی تھیندی پئی ہوندی نا، او ول منتاں شنتاں منیندن تے اے اوہو ہن۔ اچھا، اچھا۔ دوست ہک ملے، ہک آہدا پئے کہ جیندی شادی نہیں تھیندی تاں او منتاں منیندن تے آ کے ݙے ویندن اتھاں۔ اے او زیادہ تھی ڳئن تے انہیں دربار وچوں ہٹا کے سائیڈ تے ہک جال دے اُتے لٹکا چھوڑیاں۔ چلو اللہ بہتر ڄاݨدے جو ہی ہے، اپݨا ولاگ اڳتے کریندے ہیں شروع۔ اے دربار ٻہوں پراݨی ہے تے جیویں تہاکوں میں ہسٹری انہاں دی ݙکھائی ہے پچھوں ولاگ دے سٹارٹ اچ، تے اے ٻہوں صدیاں توں پراݨا دربار ہے۔ ایں وجہ توں اتھاں ٻہوں ہی قبراں موجود ہن۔ تساں اپݨے اکھیں نال ݙیکھ سڳدے۔ اینٹاں کوں کٹ کے اتے لکھائی تھئی ہوئی ہے، کلمہ، درود، اللہ پاک دا ناں، محمد دا ناں لکھیا ہویا ہے۔ تے ٻاہوݨ واسطے جگہ بݨی ہوئی ہے، ٻہوں اچھا ماحول ہے۔ اے ٻال اتھاں ودے ہن۔ جتھاں اے دربار موجود ہے، انتہائی جنگل دا رستہ ہے۔ اے روڈ ݙیہدے پئے تساں کتنے اچائی تے ہے، بالکل جیویں تھل ہوندے نا تھل، ٹبے ٹیلے، صحرا، جنگل، پہاڑ، اے بالکل اوویں ہے۔ کہیں پاسوں پاݨی ہے تے کہیں پاسوں ریت ہے تے کہیں سائیڈ تے بالکل ٹبے ہن۔ رستہ ہی بالکل خراب ہے۔ اے اساں روانہ ہیں اپݨے گھر دی طرف انشاءاللہ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ تے جلدی جلدی چینل کوں سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن کوں پریس کر ݙیو۔ تے ویڈیو کوں پورا ݙیکھݨے اینڈ تک تاکہ تہاکوں ہر شے نظر آوے، پتہ لڳے کہ کیڑھی شے ہے۔ پہنچ ڳئے ہیں ہیڈ محمد آلے تے۔ تہاکوں دربار ݙکھائی تے ماشاءاللہ ٻہوں ہی پیارا سین ہے۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ جلدی چینل کوں سبسکرائب کر گھنو۔ تھکے ودے ہاسے، چلو آکھے تے بوتل شوتل پی گھنوں، تاں ٹھڈے تھیندے ہیں۔ اے بوتل پیتی تے بھائی پیندا ٻیٹھے بوتل۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔